ناظرين ايشيا جي عظيم صوفي بزرگ حضرت قلندر لعل شهباز جي ميلي کان پوء اوقاف کاتي جي وزير سيد احمد رضا شاهه جيلاني، سيڪريٽري اوقاف منور علي مهيسر، چيف ايڊمنسٽريٽر اوقاف علي گل سنجراڻي جي خصوصي هدايتن تي مئنيجر اوقاف زبير احمد بلوچ جي نگراني ۾ نذرانن جون پيتيون کوليون ويون ۽ ڪيش ڳڻي وئي ان حوالي سان تفصيل ٻڌائڻ لاء اسان سان ٽيليفون لائين تي موجود آهي سيوهڻ جو رپورٽر واجد علي ٻگهيو. جي واجد نذراني جي پيتين مان ڪيتري رقم ۽ سون نڪتو آهي؟ تفصيلن کان آگاهه ڪجو. جي بلڪل سيوهڻ ايشيا جي عظيم صوفي بزرگ حضرت قلندر لعل شهباز قلندر جي نذراني جون پيتيون ميلي کان پوء اوقاف کاتي جي منسٽر سيد احمد رضا شاهه جيلاني، سيڪريٽري اوقاف منور علي مهيسر، چيف اوقاف علي گل سنجراڻي جي خصوصي هدايتن تي مئنيجر اوقاف زبير احمد بلوچ جي نگراني ۾ ڪيش ڳڙي وئي. نذراني جي پيتين مان هڪ ڪروڙ 14,69,875 رپيا ڪيش، ٽي تولا هڪ آنو سون، 91 تولا چاندي، 3 لک رپيا جي رقم ٻاهرين مختلف ملڪن جي نڪتي. گذريل سال صرف 26 لک نڪتا هئا، هن سال رڪارڊ ڪيش نڪتي آهي. جي. واجد علي تفصيلن ٻڌائڻ جي لاء اوهان جي مهرباني. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا سيم ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337070886 033370251 6 Talib Hussain 03171310960.